করণিক পশু মরে করণিক পাখি করণিক ববাভাই তাই তোমায় ডাকি তরে চোখ দিলে সোনাত তরে তোমার দয়া মানু সামি আমি মুসলমান শুধুমরে শুধু মোরে মানুষ করে দাউনিক ছেড়ে ইমান দিয়ে ইসলাম দিয়ে ধন্য করে ছমরে শুধু মোরে মানুষ করে দাউনিক ছেড়ে মান দিয়ে ইসলাম দিয়ে ধন্য করে চমরে পথের দিশা রসুল দিলে দিলে পাক দয়ায় মানু আমি আমি মুসলমান তোমার দয়ার একটি ভাগে আছে ভুবন ভরে সব রেখেছো পাপীর তরে রজ হাশরে তাই তো আশা পাব ক্ষমা হে প্রভু রাখমার তোমার দয়ায় মানুষ আমি আমি মুসলমান্লা হুম্বা الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا وشفينا وحبيبنا وسندنا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته أجمعين قال الله تبارك وتعالى في كلامه العظيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي وقال اذا سبحانك لا علم لنا

قال الله عز وجل أيضا في كلامه أفرأيت من اتخذ إلهه هوا أفرأيت من اتخذ إلهه هواه إلى آخر الآيات وقال أيضا إن الدين عند الله الإسلام ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين وقال أيضا إن هديناه السبيل إما شاكرا وإما كفرا قال النبي صلى الله عليه وسلم طلب العلم فريزه على كل مسلم رواه مسلم وَقَالَ اذا كن عالما او متعلما او مستمعا او محبا لهما فلا تكن خامسا فتهلك او كما قال عليه الصلاه والتسليم صدق الله المولان العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.